बड़ी तसाल पसंदी नाल ते बड़ी सुस्त रवि नाल आखी जिंदाबाद, हालांकि मेरा हुसैन तेरे जिंदाबाद आखण का मोहताज नहीं बल्कि हयात जावेदात तकसीम करा वाले। सदा जियो सदा सलामत रहो। मजमे का कम होना जुर्म नहीं होंदा, कम जर्फ होना जुर्म होंदा। इंतहाई आला जर्फ लोग तशरीफ फरमाओ। मेरे तो कबल इंतहाई जीवकार मुकर्रम मुअज्जम जनाब किबला मौलाना साहब ने जनाब नो अहमियत नमाज के बारे आजादार ओही चंगा लगता है जड़ा आजादारी तो फारिग होके मस्जिद जाए, और नमाजी ओही चंगा लगता है जड़ा मस्जिद चो निकल के माता में हुसैन जाए। अगे तेरा अपना नसीब इतफाक जनाब के सामने पहला जनाब के सामने पहली मरतबा आया, मिंबर से पहली बारी नहीं आया। यकीन कामिल है कि जबान जड़े बंदे रखते हैं उस लाजमन बुलेसन। मैं अपील करता जितने साहबान तशरीफ फरमाओ अपना सबूत दो पाक मालिक का बुलंद आवाज के नाल, क्योंकि जिंदा कौम जिंदा किरदार के मालिक। तशरीफ फरमाओ सीने दिया तवानाइया समेत के पाक फातिहा श्याम बीबी खालिक नहजुल बलागा दी खतीब अहले बैत बेटी। क्या कहने नौकर जान नाजा करीम आले मोहम्मद अकीले बनी हाशिम बीबी दे खुतबात दी गवाही का नाम है हुसैनियत जिंदाबाद। थोड़ा जि सीने की तवानाई समेटो। अगर वो बंदे सलातो सलाम बुलंद आवाज न पढ़ सकते हैं तो तेरा ही हक बन गए बुलंद आवाज हुसैनियत जिंदाबाद, यजीदियत मुर्दाबाद, पाक सैयदा सलावतुल्लाह अलैहा दे दुश्मन सलानत बेशुमार। बाबा जान इजाजत है ना, क्योंकि बुजुर्ग हो बारिश हो नमाजी चेहरा कायमुल लैल सहमुल नहार नजर दे पे हो। मैं भी जुमला आखन वाला दुनिया की तमाम इबादात की कबूलियत है बीबी के दुश्मन से तबर्रा कर। तो काबे बन के भजन दफन हो वे ना काबे, जो फिर काबे दफन हो जाते भावे हरम च हो वन। बिनते पैगंबर दे दुश्मन की अगर तेरे दिल च मोहब्बत मौजूद है तो जन्नत की खुशबू तेरे मशाम तक पहुंच ही नहीं सकती। मेरी खुश नसीबी है ना कि जहन आईना मैं समझे शायद किबला साहब बाहर चले गए। अलहमदुल्ला उन्होंने मौजूदगी मैं अपने बयान को मुस्तनद समझ के इंतहाई मोहताज अंदाज में ड्यूटी देंगा। अपील कर सा मेरे पहले बुजुर्ग तो लैके वो आखिरी बंदे तक जरा पीछे सब तू बह के हाथ बदी बैठा है जनाब नाल बात पे करदा। अल्लाह फरूज नहीं बनन देंदा, तू नमाज असूल च बदी बैठा रात छोड़ के बहाने बदे उठन की इबादत अल्लाह कबूल नहीं करेंदा। मालिक फरमाता इबादत इन कर जिमें दुनिया ते आए हैं जिमें वत मेरे दरबार च आवण ही। बुलंद आवाज नाल फैजान हुसैनियत जिंदाबाद, यजीदी मुर्दाबाद, पाक सैयदा दे दुश्मन ते लानत। इयो जुमला आखना चाहना जेड़ा बदबख्त बीबी दे दुश्मन ते रियायत करे उस मशकूक नसब ते लानत। बेशुमार खानदान तत्हीर से बावाज़े बुलंद सलावत मोहम्मद आले मोहम्मद। मालिक जनाब दा चल के आया बानिया ने मजाल सादात उजाम सगीर हुसैन शाह साहब उन्होंने बिरादरान अजीजान पिसरान खानदान का इहतमाम। बस सिलसिला रवानगी मदीना सरकार इमाम हुसैन अलैहिस्सलाम इबादत उन्होंने कबूलो मंजूर फरमा।
جتنے میرے تو پہلے برادر پڑھ گئے ہیں میرے تو اعلی عرفا میں سارے تو کم ترجمہ دا خانہ ماہ رجب دل چاہندا ہے کہ جناب نو اس ماہ رجب دی فضیلت دے حوالے نال آج اس دن دا تھوڑا جیا ذکر سناواں جس دن اللہ دے نبی دی نبوت مکمل ہوئی لکھا سلام نے دنیا تلاوا لے جناب دی سماعت نو تقریباً عرصہ پانچ سال تو قبلہ سید مدر حسین بخاری صاحب نال رابطہ ہوندا رہا فرمیندے رہے اس مقام تے غالباً دس یا گیارہ سفر دے بارے آج جناب دیاں زیارتاں ہوئیں دل مطمئن ہے کہ جملہ ضائع نہیں جائے گا قبلہ صاحب کائنات دے نبی نے فرمایا آنا و علی من نور واحد فرمایا اگر میں تیرا عزیز تیرا بیٹا ہو کے تسی نماز دے بارے بولتے رہے ہو تسی تبلیغ کیتی ہے کلیجے دی ٹھنڈ پئی ہے تے میں لفظ دے نال تیرے نال چلے ہاں میرے نال بولو نہیں لیکن بحیثیت مؤید بن کے میری تائید فرمائشو کائنات نبی فرمائندے علی اور میرا نور ایک نور ہے ممبر دی عظمت دی قسم ہے سنتی عامل فیل بارہ رجب المرجب تے غروب آفتاب تک آمین دا بیٹا دعا منگدا رہا میرا مالک میں ادھورا اس نو بھیج جڑا مینوں مکمل کرے مشکل کشا اندے جادا جڑا نام میرے بزرگ نے چوایا اے آدم چشتی نے نا جناب دے فیصل آباد والے کیا خوبصورتی نال انہاں بھائی جان اس لفظ نو نبھایا ہے علی کا نام ہی اعظم وہ اسم اعظم ہے کیا میرا مالک بنی زمانیاں سلامت رکھے علی کا نام ہی اعظم وہ اسم اعظم ہے کتنے خوش نصیب ہیں او لوگ جنہاں دے سامنے معظمہ فاطمہ بنت اسد دے بیٹے دا نام آوے تے انہاں دے ہاتھ بلند ہو جاون علی کا نام ہی اعظم وہ اسم اعظم ہے جس کسی نے پکارا اسی کے کام آیا سدا جیو سدا سلامت رہو میں ادھورا مالک مینو مکمل کر یہ دعا میرے مالک نے منظور فرمائی مستجاب الدعوات مالک نے یہ دعا انجی قبول فرمائی تے فرمایا میرا حبیب ہون خبرہ نہیں تیری دعا قبول ہو میرے محسن قرآن دی آیت پڑھ جانا بسم اللہ الرحمن الرحیم انا اولا بیت وضع للناس للذی بوقت مبارک و ھدی للعالمین جوانی نصیب ہوئی میری آنکھیں چک پا ہوں سجے کبھی نہیں خیرات بھٹی جدن فضائل جنبے میں جنون دے عالم چونا جتو تک میں نرمی برت سکتا ہے جناب نال برت رہے ہیں جتنے فرنٹ سے بیٹھے ہو لاسٹ بندے تک ہر بندے دی آنکھیں خیرات بھٹی دی آنکھیں میں اس بادشاہ دا فضائل پہ پردار جس بادشاہ دا ذکر آدم تو نے کہ نبی خاتم تک تمام نبی این کرے دے آئیں جی میں واجب ہاں جوانی سلامت راوی بھائی جان میرے آقا نے فرمایا میں او علی ہاں جس نے آدم تو لے کے عیسیٰ تائیں تمام نبیوں کی نصرت کی دیئے بحالت غائب محمد دی مدد کی دیئے بحالت ظاہر مددگارے اندر آدم فضائل پڑھنا چاہنا انا اولا بیتن وضع للناس للذی بوقت مبارکم بہدل للعالمین میرا محترم کائنات دا کریم اللہ ارشاد پہ فرمائیں گے انا تحقیق اولا پہلا قبلہ صاحب دی موجود کی ترجمہ کر رہے ہیں اولا پہلا بھجن بیت گھر بودیا بنایا گیا محسوس نہیں کیتا اس طرح بھائی جان شاٹ ہے اگر اس سے کوئی رومال یا اگر اس سے کوئی کور چاڑے ہیں تو پڑھنے والے خطیب نو تکلیف نہ ہو گیا یا تو تو وزیرستان والے نے سمجھانے ہوئے یا پیر صغیر سنگ سرکار جناب نو بھائی جان اجرت پوری نہیں دیندے کم از کم پڑھنے والے بندے نو اتنی تکلیف نہ دیو مالک کا فرمان ہے تحقیق پہلا رجو کا صاحب مالک کا بہت بڑا مصائب خان کا کریں بھائی جان امنا تحقیق اولا پہلا بیت گھر وضع بنایا گیا
میں نوکر ہاں جناب دا بابا جان دادا دی کلیز دا پتر اور سرچاں نے اولا پہلا بیت گھر کوئی بنایا گیا لناس انسانوں کے لیے للذی بے پکتا سرزمین پکت بنا مبارکوں بابرکت بنا بہت للعالمین اور عالمین کے لیے مرکز ہدایت ہے وہ گھر مرکز ہدایت پاکستان دا دار حکومت دار خلافہ اسلام آباد ہے جڑا قانون اسلام آباد کی پاس ہوئے پورے پاکستان چ رائج ہوتا ہے پورے پاکستان چ نافذ العمل ہوتا ہے اسلامی مملکت دے دار حکومت نام کعبہ آسمان کر کرات بچی جڑا گھر بنا لے گھر بنایا کرے گھر دا معمار کون اے دا مزدور کون گھر دا نام کیا اے دا مالک کون اے دا جاون والا کون اے گھر دا نام ہے سجن پا